بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. Welcome to the seventh meeting of English 140. As usual, let me check first the sound. Is the sound clear? Is my sound clear? هل الصوت واضح؟ هل الصوت واضح؟ Is the sound clear? Okay, great. Now, we finished Unit 3. انتهينا من الوحدة الثالثة. As usual, let's start with a quick revision and then we move on to Unit 4. Now, look at the board. انظر إلى الصبور اللي أمامك الآن. Just one question. We, Farah, to London next summer because we don't have enough money. So what would be the correct choice? وش الاختيار صحيح? Is it travel, traveled, will travel, will not travel? What is it? What is the correct answer? ما هي الإجابة الصحيحة? Will travel, okay. Will travel, is it correct? Will not travel. Okay, so we have two answers. Will travel and we will not travel. Now, first, let me ask you a question. What tense is it? في أي زمن الجملة هذه? And how do you know? وكيف تعرف? كيف عرفت الزمن الجملة? Who can tell me? Don't give me the answer. Just tell me now. What tense is it? في أي زمن هذا؟ في المستقبل. Okay, excellent. It is future, مستقبل. How do you know? لأن عندنا next summer. إذا هذا أول نقطة. حددت الزمن أنها future because we have next. عندنا next summer, الصيف القادم. إذا ما هي الإجابات التي يتم استبعادها مباشرة? What can we exclude from the choices? وش في اختيارات راح نحذفها مباشرة اللي هي أولا travel يسافر هذا مضارع بسيط وعندنا traveled the past راح نحذفها إذا حذفنا أول إجابتين الباقي will travel will not travel both are in the future كلا الثنتين الآن في المستقبل future إذا بقي عندنا الآن حسب المعنى Both choices are in the future. كلا الاختيارين في المستقبل. لكن لما نشوف المعنى we will travel. سوف نسافر إلى لندن next summer because we don't have enough money. كيف يعني؟ إذا ما كان عندك فلوس كافية تبي تسافر؟ العكس. إذا الإجابة الصحيحة we will not travel. We will not travel. That's the correct answer here. So here, not only grammar, but also meaning. ليس فقط هنا القواعد اللي تدخل في تحديد الإجابة وإنما أيضا المعنى. المعنى. Okay. Now let's move on to the new unit, unit 4. الآن الوحدة الرابعة. الوحدة الرابعة ترى هذه فيها كثير من الشروحات والتعريف. So please pay attention. Let's start with vocabulary. Okay. Start with vocabulary. خلونا نبدأ بالكلمات والكلمات هذه موجودة in your books في الكتاب on page 22 موجودة في الكتاب page 22 Now first we have manufacture Manufacture means يصنع Okay يصنع Manufacture The same as make زي كلمة make The company manufactures mobile phones. الشركة تصنع أجهزة الهاتف المتنقل. It's the same as you say the company makes mobile phones. The same meaning. نفس المعنى. Okay? So here, manufacture means يصنع. Next, promoter. Promoter means متعهد. متعهد. شمعنا متعهد person who makes sure that if we have a party for example they make advertisements they book the places for the party
الشخص اللي يجهز مكان الحفلة ويسوي الدعايات ويسوي كذا ويعلن في الجرائد والتلفزيون، هذا يسمى بروموتر. بروموتر اوكي، حتى كلمة بروموت بمعنى يعزز ويدعم ايضا. Next, tools. What does tools mean? Tools means أدوات. أدوات. Market research. معناها أبحاث السوق أو استطلاع السوق. استطلاع أو أبحاث السوق. What does that mean? وش معنى market research? To research what products people would like to have and how they want to have it. يعني يسوي استطلاع وابحاث في السوق، وش المنتجات اللي يرغبها الناس، وش المنتجات اللي ما يرغبونها، وكيف يرغبونها، وكيف تقدم الى اخره. مثلا for example introducing new flavors، تقديم مثلا نكهات جديده لمنتج معين. So you need to do the market research. Okay. Quality control. Quality control معناها مراقبة الجودة. We have two words. دائما عندنا كلمتين إذا ذكرت الكلمة الأولى يعني يرتبط بها الثانية، اللي هي كلمة quality و quantity. Quality اللي هو الجودة أو النوعية، أما quantity فهي الكمية. Okay. So here quality control مراقبة الجودة، هذا قسم موجود حتى عندنا في الجامعة، في الجامعات، في الكليات، في المؤسسات، الشركات. They have quality control to make sure the quality is controlled. تأكد أن يتم متابعة ومراقبة الجودة والتحقق منها. Training معناها تدريب. Training. It's a very frequent word من الكلمات الشائع. Perform معناها يؤدي. Okay. يؤدي. مثلا الحفلة. The band اللي هو الفرقة performs on stage. يؤدون الحفلة ويؤدون الأمسية على المسرح. Perform يؤدي. Relax. It's very clear. يرتاح. يسترخي. يرتاح. Uniform معناها اللي هو الزي الموحد. الزي الموحد. Like what? Like doctors. Like policemen. Like nurses. Like girls in school. هذه كلها أمثلة على الزي الموحد. لباس الأطباء، الممرضين، الشرطة، اللباس مثلا أزياء البنات في ملابس البنات في المدارس. These are called uniforms. Next we have product. Product means منتج. منتج. The verb is produce. الفعل منها هو produce. Product means منتج. منتج. Send means يرسل. Send means يرسل. So these are the new words in this unit. هذه الكلمات الجديدة في الوحدة هذه. Okay. Now, next, we have conversation. We have the conversation, page 111. المحادثة الأولى عندنا الآن. Page 111. Module 4.1. Okay, 4.1. الآن أبغاكم تركزون فيها لأن في تمرين متعلق عليها، ما يحتاج نعيد قراءتها مرة ثانية. So let's read. I'm going to read for you and then we do the exercise on page 22. طيب الآن مرة ثانية. Module 4.1. المحادثة الأولى 4.1. Follow up please. تبعوا معي الآن. I'm a live music promoter. A live music promoter. متعهد الحفلات المباشرة. وش معنى الحفلات المباشرة؟ يعني الحفلات اللي يقوم بها تقوم بها الفرقة مباشرة أمام الجمهور. اسم live music promoter. متعهد حفلات المباشرة. I work for a small company. أعمل لصالح
هذه مرت علينا قبل كذا. work for, I work for a small company in Sydney in Australia. We find new bands. وحنا يعني نبحث عن الفرق الجديدة. bands معناه فرق موسيقية. We find new band, نروح ندور حتى نجد فرق جديدة. promote them, نتعهدهم. كيف نتعهدهم؟ موجودة في الشرح بعدها. We sell tickets, نبيع التذاكر. print posters, نطبع البوسترات الدعائية. book the venues, ونحجز المسرح أو القاعة اللي تؤدى فيها الحفلة. Okay, things like that, أشياء مثل هذه. So how they promote new bands, كيف يعني تعهدون الفرق الجديدة. Sell tickets, print posters, book the venues. Venue اللي هو مكان إقامة المناسبة. My typical working day. الآن لاحظ الشخص هذا راح يتكلم عن اليوم الاعتيادي له. What does he do every day? وش يسوي كل يوم؟ My typical working day is pretty long. Long means طويل. يومه المقصود يوم العمل عنده طويل. Pretty does not mean beautiful. كلمة pretty هنا ليس معناها beautiful. Means very. So pretty long, معنى كلمة pretty long يعني very long. معناها very long, pretty long. Okay. First of all, with أول شيء, I arrive at the office early. هذا أول شيء يسويه. يصل للمكتب مبكرا. I arrive at the office early, around 8 or 8:30. Around يعني حول تقريبا حوالى الساعة الثامنة, 8 or 8:30. وهذه من الأشياء اللي راح ناخذها في الوحدة هذه, كيف تقول الوقت. The simple way to do that, أسهل طريقة أنك تقول الوقت, is to say the hour plus the minutes without anything else. انك تقول الساعة وبعدها الدقائق بدون اي زيادة. لاحظ الان يقول 8:30, 38 دقيقة, 8:30. لاحظ فقط 8 اللي هو الساعات, ثم 30 اللي هو الدقائق. No more. This is the simplest way to do it. هذا اسهل طريقة للاخبار عن الوقت. Then I check my emails. بعدين يتأكد من الايميلات, يشيك على الايميلات. I usually have a lot of messages. يقول عادة, وهذا usually راح تمر علينا, usually, always, sometimes, have a lot of messages from bands. يعني تجين رسائل كثيرة من فرق موسيقية. And booking agencies, وكالات الحجوزات. Next, بعد ما شيك على الإيميلات, I talk to the management team. أتحدث مع فريق الإدارة. To check the program of events. للتأكد من اللي هو فقرات البرنامج. After that, بعد ذلك, I usually have meetings. بالعادة يكون عندي اجتماعات, مقابلات. I spend the afternoon, أمضي فترة بعد الظهر, meeting clients, في مقابلة العملاء, clients. Sometimes, أحيانا, two or three meetings a day. أحيانا اجتماعين أو ثلاثة في اليوم. Finally, أخيرا, in the evenings, في فترة المساء, I watch the bands perform. أروح وأشاهد الفرق وهي تؤدي, وهي تقوم بالعزف وإقامة الحفل. Or I go looking for new acts. أو أبحث عن يعني أشياء جديدة. I really like my job. أنا أحب عملي جدا. It's very interesting. مثير جدا. And I meet lots of different people. وأقابل كثير. Lots زي كلمة a lot. The same meaning. وأقابل الكثير من different people. ناس مختلفين. ناس متنوعين.
Okay? So that's the first conversation. Now, look at the book, page 22. أباكم تشوفون الآن الكتاب صفحة 22. The book, page 22. We are only going to do one simple exercise. فقط تمرين واحد اللي بنشوفه اللي هو المكتوب number one next to listening. لاحظ عندنا في منتصف الصفحة تقريبا مكتوب listening الاستماع وفي number one رقم واحد. هذا اللي بنجاوب عليها الحين. James Marshall is a live music promoter. He is talking about his job. الشخص هذا اسمه James Marshall. هو متعهد حفلات مباشرة. هو يتحدث عن عمله. Listen and number the activities in the correct order. لك استمع ورتب الأحداث والأعمال حسب ترتيبها اللي ظهرت فيه. الآن المحادثة هي اللي أنا قرأت لكم قبل شوي. Now let's put them in the correct order. خلونا نضع الأحداث هذه نشوف هل تتذكرون الكلام الشخص هذا جيمس مارشال عن يوم عمله الاعتيادي ولا لا. طيب نترك مجال للإجابة علشان نشوف which one is it. So what is the first thing? Just write the first word. اكتب الكلمة الأولى فقط. Arrive. طيب إذن أول شيء الناس اللي يقولون والله تو فتح معنا ما أستطيع أرجع مرة ثانية حيل أنا أرجعوا للتسجيل بعدين لأن أنا فتح معي في البداية وكان معي ناس من البداية فنحاول نتابع بشكل سريع حتى ما يضيع علينا الوقت. طيب أول شيء first thing arrive at the office. إذن اكتب عليها number one. اكتب عليها number one. الآن حنا في صفحة 22. Page 22. ما بأدرى عليكم شيء. أخذنا فقط شرح معاني الكلمات ومعاني الكلمات موجودة في المنتدى. Okay. طيب إذن أول شيء number one arrive at the office. Okay, correct. What is number two? What is number two? Check email. Yes, correct. إذن number two check my emails. Check my emails. Correct. Then what is three? What happens next? Talk to the events management team. Correct. Yes. Talk to the management. Correct. This is three. What is four? Have meetings. Correct. And finally, five is of course باقي واحدة عندنا اللي هي watch the bands perform. عيد مرة ثانية. Number one. Arrive at the office. Number two, check my emails. Number three, talk to the events management team. Number four, have meetings. Number five, watch the bands perform. Okay, very good, very good. Right. Now, next we have another conversation. محادثة أخرى. Page 111, the same page, it's model 4.2. المحادثة اللي بعدها 4.2. محادثة قصيرة جدا. Let me read it for you. نرجع للمحادثة صفحة 111. Okay, let's read. I sometimes, ركزوا معي في هذا لأني بتجينا اللي هو موضوع القواعد القادمة الآن. I sometimes work in my office. وأنا أحيانا sometimes معناها أحيانا work in my office أعمل في مكتبي. But I usually لكن عادة I usually spend part of my day out of the office. Spend part of my day out of the office. Okay. يعني أمضي جزء من يومي out of the office خارج المكتب. Watching bands في مشاهدة ماذا؟ Bands الفرق. And looking at different venues. وشوف يعني أشياء وأماكن مختلفة. It's important for me.
مهم بالنسبة لي to stay in contact. In contact. ما معنى in contact؟ يعني هو أن أبقى على تواصل. In contact. على تواصل. With my team. مع فريقي. ليس فريق رياضة من فريق العمل. So I always carry my cell phone. لذلك I always. When you say always means you never forget it. معناها ما تنسى ولا مرة. Always يعني 100%. 100% يحدث الشيء هذا. لذلك نقول always. I always carry my cell phone. Cell phone معناها جوال. جوال. Okay. Cell phone يعني عادة من الكلمات اللي يستخدم أكثر في أمريكا يسمونها cell phone. When I'm out, حينما أكون برا, I occasionally. إيش معنى occasionally؟ يعني من وقت لآخر. وقت occasionally. Email the office to check the dates. To check dates. يعني من وقت إلى آخر أنا أرسل إيميل. كلمة إيميل تأتي كفعل وتأتي كاسم. بمعنى إيميل اللي هو البريد الإلكتروني وأحيانا بمعنى يرسل بريد إلكتروني. I email my team. أنا أرسل رسائل بريدية بالإيميل إلكترونيا طبعا. The office to check dates لتأكد من المواعيد and times of shows وأوقات العروض. I often work long hours. Okay. أنا غالبا I often work long hours but that's okay. That's okay. إذا غالبا أنه يعمل ساعات طويلة but that's okay. It's fantastic, يعني شيء رائع, seeing unknown bands, هو شيء رائع أن تشاهد فرق غير معروفة becoming huge stars, يصبحون نجوما كبار. I never get bored with my job, never. إيش معنى never؟ أبدا مطلقا نهائيا, يعني نفي تام. لا يمكن تقول never وتقول لا بس إنه يحدث أحيانا مرة ومرتين. No, if you say never معناها 0%. 0%. Okay. هذا هو وهذه هي المحادثة القصيرة هذه. الآن خلونا على السبورة أيضا. خلونا على السبورة. لاحظوا أمامكم الكلام اللي قرأناه في المحادثة. أنا وضحت أمامكم الآن بشكل مفصل. هي موضوع القواعد. موضوع يسمى frequency words. كلمات التكرار. الكلمات اللي تدل على كم يتكرر عمل هذا الشيء. اوكي لاحظ انا رتبتها لكم ترتيب منطقي اللي هو من 100% من الشيء اللي يحدث 100% الى الشيء اللي لا يحدث ولا مره 0%. هي كالاتي. كلمه always, ايش معنى always؟ يعني 100%. لما تقول مثلا I always brush my teeth before I go to sleep, انا دائما افرش اسناني قبل أن أذهب للنوم. طيب لو واحد يقول يعني always لكنها يقول أحيانا أنسى في الأسبوع مرة مرتين, نقول لا, إذا استخدامك always not correct, غير صحيح. لما تقول always معناها خلاص 100%. ما يصح أنك تنسى بعض الأحيان وتطلق عليها always. No, when you say always 100%. Okay. طيب خذ الطرف الأدنى اللي هو 0% اللي هي never. Never. If you say I never smoke, أنا لا أدخن أبدا, معناها أبدا never مطلقا نهائيا. ثم تقول يعني إذا كنت مثلا معصب ولا شيء أدخن, إذا الخطأ never. If you say never means 0%, ولا مرة تسوي الشيء هذا. طيب في المنتصف اللي هو 50% إلى 40% عندنا sometimes. Sometimes اللي هو ممكن يعني تتساوى فيها الكفة, أحيانا تسوي هذا وأحيانا ما تسوي. Sometimes. Okay. إذا عندنا 100% always و 0% never, وفي المنتصف عندنا sometimes. طيب الآن ما بين 50% و 100%
عندنا كلمتين often و usually. Okay. Usually عادة. عادة يعني تقريبا كأنك تسويها باستمرار، لكن تيجي أحيانا بسيطة ما تسويها. Usually. Okay. أقل منها often. Often البريطانيين ينطقونها often، والأمريكان يقولون often. Okay. غالبا. طب واحد يقول طيب غالبا أكثر من عادة؟ لا، عادة يعني غالبا جدا، خلاص يعني باقي شيء بسيط وتصير always. لكن often هو نقول غالبا، يعني في أغلب الأحيان، في أغلب الأحيان أنا أسوي الشيء هذا. أوكي؟ طيب نرجع للتصنيف اللي تحت، ما بين sometimes و never عندنا occasionally. Occasionally اللي هو أحيانا، من وقت إلى آخر، ليس أحيانا، من وقت إلى آخر، من وقت إلى آخر. في عندنا كلمات أخرى زي rarely، نادرا. نادرا ليست 0% زين، لكنها أعلى منها بشوية، يعني يحدث لكنها في حالات قليلة جدا. فإذا هذا ما يسمى frequency words. مرة ثانية أعيدهم بشكل سريع، always، always معناه دائما 100%، usually عادة، يعني في الأعم الأغلب زي ما يقول، often معناها غالبا، sometimes أحيانا، occasionally من وقت إلى آخر، never يعني أبدا نهائيا هذا 0%. Okay. طيب next we have book page 23. الآن خلونا نشوف الكتاب صفحة 23. Okay. Page 23 هي سهلة جدا، هي تطبيق على الشرح السابق. الآن أباكم تشوفون الكتاب page 23. On the top of the page في أعلى الصفحة لاحظوا الكلمات المكتوبة عندك usually, occasionally, sometimes and often. لاحظوا عندكم الرسم البياني تتراوح from 100% هذه always، وتقل تقل تدريجيا حتى تصل إلى 0% اللي هو never. Okay. طيب اللي بعدها الآن، listen to James talk about his day. Choose words from the chart to complete the table. How often does he do each activity? طبعا هذا يتعلق بالمحادثة اللي قرأناها قبل شوي. Okay. المحادثة اللي قرأناها قبل شوي اللي هي works in his office. What did he say? أنا بعطيكم الإجابات بس اختصار الوقت. Works in his office, he said, sometimes. هو ذكر sometimes. Sometimes. طيب اللي بعدها. Works out of the office. Works out of the office. He says, usually. Usually. طيب بترك لكم مجال يحاول يتذكر معي على أساس يجرب يختبر ذاكرته. طيب carries a cell phone. What did he say? يحمل معه الجوال. Always. Yes. Correct. نعم ذكر always دائما. طيب emails the main office. يرسل رسائل أو إيميلات لي. Never. لا ليست never. قالها occasionally. Yes. Correct. Occasionally. من وقت إلى آخر. طيب works long hours. Works long hour. هل قال often? Yes. He said often. Correct. Finally, gets bored. يعني يمل. قال never. I never get bored. Never. Okay. Very good. Good. You are following. طيب جيد. متابعتكم جيدة جدا. Next, we have part where we finish this. Next, conversation page 111, 403. طيب هذه محادثة وقد تكون هي المحادثة الأخيرة، في محادثات بعدها احتمال يعني نحذفها عليكم تخفيفا. So follow up. It's a long conversation. هي محادثة طويلة نوعا ما. So please follow. Please follow. This is the last part in the meeting today. هذه آخر جزء في لقاء اليوم راح نخلصها.
and then I will listen to your questions. وبعدها راح أستمع إلى أسئلتكم واستفساراتكم. So please follow. تبوا معي الآن. Model 4.3. محادثة 4.3. Number one. Could you tell me something about Gatorade, Mr. Nichols? Could you tell me something about Gatorade, Mr. Nichols? هل ممكن تخبرني يعني بعض الأشياء عن Gatorade؟ لاحظ Gatorade كتبها بحرف كبير capital letter، معنى هذا اسم علم، اسم شركة، اسم مشروب، اسم مشروب يعني مشروب أقصد ماركة يعني اسم معروف. Sure, Gatorade is a world famous sports drink. هو مشروب رياضي مشهور عالميا. World عالميا famous مشهور. Sports drink مشروب رياضي. إذن هو مشروب رياضي مشهور عالميا. لاحظوا أن وش يحصل. We started manufacturing it. ذكرون مرت علينا في الكلمات الجديدة manufacture بمعنى يصنع. إذن بدأنا تصنيعه. We started manufacturing it in 1965. طبعا في السنوات ليست مثل اللغة العربية. اللغة العربية نقول 1965. But in English, no. We take them two digits, then the next two digits. Digits يعني خانتين. أول خانتين بعدين خانتين الأخيرة. نقول 1965. This is how we say the year in English. إذن بدأنا في 1965 في أمريكا. And it is now one of the world's most popular sports drinks. أحد أكثر مشروبات الرياضة شعبية في العالم. How do you market Gatorade? كيف تسوقون لها? How do you market Gatorade? Well, first, يعني تابعوها كجزء من البزنس اللي يحدث عادة في كثير من المنتجات. Well, first, أولا, we do a lot of market research. على الناس تطلع للسوق يبحثون يشوفون وش المشروبات الموجودة وش الناس اللي يحبون وش الناس اللي ما يحبون وش ملاحظاتهم حتى نقدم شيء السوق يرغبه. We run trial tests. شو معنى trial tests؟ اللي هو اختبارات تجريبية. And this is happens a lot. إذا دخلت بعض السوبر ماركت الكبار زي العثيم ولا بندا ولا كثير من المحلات الكبار عندنا تشوفون أحيانا بعض الشركات تحط يضع موظف عندها طاولة وبعض المشروبات أو المأكولات للتجربة يعطي الناس يقول it's free فيعطيهم الناس يأكلون أو and then how what do you think وش رأيك فيها هل is it good or not good etc. هذا يسمى trial tests يعني شيء تجريبي اختبار تجريبي حتى في البرامج الكمبيوترات احيانا يجيك بعض النسخ تسمى trial وفي برامج تقدر تشتريها كاملة وتقدر تاخذ نسخة تجريبية يقول لك for a month free trial يعني نسخة تجريبية مجانية لمدة شهر to find out which flavors حتى نعرف وش النكهات are popular with the public. وش النكهات اللي الناس يعني لها شعبية عند الناس. Before we introduce new flavors. قبل ما نقدم يعني نكهات جديدة نشوف نسأل الناس وش النكهات اللي يحبونها. Research and development is very important to us. Okay. إذن الأبحاث والتطوير هي جزء مهم بالنسبة لنا. Okay. And what's the next stage? طيب وش الخطوة اللي بعدها؟ عرفنا الخطوة هذه. طيب وش بعدها? What happens next? What's next stage? Next, we target ourselves to different sectors of the market. إذن نستهدف. Target هنا مقصود بها نستهدف. إذن نستهدف قطاعات مختلفة different sectors قطاعات
قطاعات مختلفة من السوق. We organize advertising campaigns. حملات دعائية ترويجية. إذا ننظم organize ننظم advertising campaigns حملات دعائية using the media باستخدام الإعلام. Television commercials دعايات التلفزيونية. Newspapers الجرائد. The internet الإنترنت and so on وغيرها. To reach the people حتى نصل للناس who are going to drink our product. That's been going to drink or going to drink. اللي سوف يشربون منتجاتنا. طيب and what's the next step in marketing؟ طيب وش الخطوة اللي بعدها في التسويق؟ After that the most important stage لاحظوا يقول أهم مرحلة is to get product endorsement اللي هو الحصول على تشجيع المنتج. وش معنى تشجيع المنتج؟ يعني يبحثون عن الناس مشاهير ويخلوهم هم اللي يقدمون المنتجات هذا. وهذا موجود عندنا الآن في السوشيال ميديا في الإعلام الحديث. يقول الناس مشاهير يروح لك في مثلا سوق يقول السوق هذا ممتاز وكذا. هذا معنى endorsement. أو يتناول مشروب معين أو أكلة معينة أو مطعم معين ويثني عليه. طبعا هي مدفوع القيمة. Okay. For example, على سبيل المثال, in the US, we are the official drink, نحن المشروب الرسمي of the National Football League في بطولة الكرة القدم المحلية. Okay. اللي هو المشروب الرسمي. We use famous sports people. ونستخدم رياضيين مشهورين and celebrities والمشاهير. المشاهير ليس في الرياضة. أي واحد مشهور لا يسمى celebrity. سواء فن، رياضة، سياسة إلى آخره. In our campaigns في حملاتنا. And then you sell the product. يقول لك هذا الآن وبعدها خلاص تبيع المنتج. That's right. بعد الخطوات السابقة خلاص نبدأ في بيع المنتج. Finally, the customers buy the drink. لأنهم جربوها واختبروها في السوق وشافوا مشاهير وكذا فأصبح عندهم ثقة في المنتج. So they buy the drink. And it works. والعملية تنجح يعني نحصل مبيعات. Gatorade sells worldwide. يبيع على أنحاء العالم. And is one of the leading sports drinks. زين أحد المشروبات الرياضية القيادية manufactured in the USA today. المصنعة في الولايات المتحدة. Thank you very much for talking to us. يعني شكرا جزيلا للحديث معنا Mr. Nichols. You are very welcome. والعفو. Okay. So that's the last conversation, last part in our meeting today. هذه آخر محادثة. المحادثات اللي بعدها يعني كما راح أطلبها منكم. Okay. Do you have any questions? في أي سؤال أو استفسار أترك لكم الآن مجال لطرح الأسئلة. أفتح الشاتنج الآن. Okay. Ask any questions. أبغاكم تسألوني. المنتدى بالمناسبة مفتوح الآن في ريت ترجعوا للمنتدى وتشوفون المواضيع اللي نزلتها ونشوف متى ننتهي. طبعا باقي لنا لقاءين الأسبوع هذا ولقاءين الأسبوع القادم يصير 10 لقاءات. يتبقى فيها لقاءين يفترض أن نكمل 12 لقاء. فراح إن شاء الله أنا تواصلت مع العماد عشان نضيف لقاءين حتى ننتهي بشكل سلس بدون ما أضغط عليكم. فراح أحدد باقي موضوعين باقي لقاءين راح أحدد إن شاء الله مع العمادة وأبلغكم في المنتدى. محادثات اللي بعد هذه محذوفة. نعم صحيح. ترتيب الجمل لا يأتي ترتيب جمل. نعتمد ملخص ما أدري شو ملخص ملهم هذه أو ملهم ما أعرفها هي. سبق وناس يرسلوا لي إيميلات يقولوا إيش رأيك في ملخص الثاني. ليس لي علاقة بأي ملخصات. كل واحد يضع ملخص بالطريقة التي تناسبه. فمي بالنسبة لي راح أضع لكم الأشياء المهمة في المنتدى يطلع عليها الجميع.
لقاءات وقت الاختبارات؟ لا طبعا ما راح يكون في لقاءات وقت الاختبارات. هل يوجد تكليف؟ لا. في تمرين ونزلتها الآن، تمرين على الوحدات 4 و5 و6. الكلمات المهمة اليوم عندكم، أنا أعطيتكم ملف كامل ليس فقط من الكلمات المهمة اليوم، الكلمات المهمة كل يوم. راجعوا في ملف مكتوب فيه النقاط الهامة للوحدات، وقسمتها ملفين، ملف كان يونت 1 2 and 3، والآن ملف ثاني نزلته اللي هو يونت 4 5 and 6. هذا موجود فيها كل الكلمات والعبارات والقواعد المهمة. في مراجعة أنا حسب الوقت، مراجعة ترى المراجعة معناها أن أجيب على أسئلتكم، وليس المراجعة معناها أني أعطيكم أسئلة للاختبار. أنا يعني اختصرت لكم المقرر إلى النصف تقريبا، وضعتكم تمارين مشابهة، فلا أعتقد أن أعطيكم شيء إضافي. في الباب الرابع العبارات ما في، طيب ما في عبارات بس في كلمات، خلاص يكفي. العبارات المقصود بها اللي تجي عبارة عبارة عن كلمتين ثلاث أربع مع بعض، هذا معناها عبارة. لكن في كلمات مهمة، موجود كلمات مهمة. الأسئلة المحادثة الأخيرة ما في محادثة، الأسئلة موجودة في المنتدى، راجع المنتدى وهناك موجود فيها طريقة أسئلة الاختبار. طيب أنا طلبت فعلا الأحد، أنا قلت لهم سووا لي محاضرتين يوم الأحد أساس نغطي محاضرات الناقص، لكن ما أستطيع أن أضع حتى تأتي الموافقة من العمادة. الاختيار، الأسئلة كلها اختيار A B C D، لا يوجد فيها صح وخطأ، كلها اختيارات. الوظائف كيف تفهم الوظائف؟ ما تفهم، هي تعرف المعنى وتقرأ وصف للوظيفة فقط، ما فيها مجال تشرح فيها. كلمة نحفظ موجودة اللي نزلتها في المنتدى. كيف تجي العبارات؟ أيضا راجع المنتدى. المحادثات، لا توجد محادثات. كم درجة عندك؟ 40 سؤال، كل سؤال في عليه درجتين ونصف، يصبح المجموع من 100. أنا ودي والله خلص، أنا من زمان وأنا أتابع مع العمادة أقول أعطوني محاضرات، ترى ما راح نلحق، وطلبت نبدأ لقائين أسبوعيين بدل لقاء من فترة طويلة، لكن يعني للأسف صراحة العمادة تأخر معي في كثير من الأشياء. لكن المنتدى أهم شيء، المنتدى مدام أنه فتح فراح يريحنا كثير. الواحد يقول عرضنا الكلمات، هذه الآن موجودة أمامكم في على السبورة. الأسئلة سهلة، سهلة اللي بيذاكر ووفقها الله إن شاء الله. منتدى نذاكر من راجع المنتدى وفيه ملفات، شرحت كل شيء في المنتدى. يعني وش الفائدة من المنتدى إذا كان راح أنا أعيد كل الكلام اللي قلته في المنتدى أعيده الآن؟ راجع المنتدى. الاختبار راجع المنتدى والله، أي أسئلة فيها إجابتها في المنتدى ما راح أجاوب عليها الآن. أسئلة مترجمة؟ لا، لا يوجد ترجمة نهائيا. مشكلتكم بعضكم يعيد ويكرر نفس الأسئلة وأنا جاوبت عليها. المحادثات محذوفة مع كلماتها، إيه خلاص مش محذوفة مع كلماتها، إذا كلماتها موجودة في أماكن أخرى مطلوبة معك فهي مطلوبة. المحادثة محذوفة لا تراجعها، خلاص لا تراجعها، لا تجي الكلمات اللي فيها وإذا تكررت في مواقع أخرى تروح تحذفها، لا. إذا المحادثة محذوفة خلاص لا تطلع عليها، اعتبرها كأنها غير موجودة. اوكي، كلمات في المحادثات بعد هذا خلينا نحفظها. طيب قلنا المحادثات محذوفة. كيف يجي سؤال على الوظائف؟ ايضا راجعوا التمارين اللي في المنتدى، موجود فيها تمارين على الوظائف، موجود فيها تمارين.
ذاكر تمارين. أوكي طبعا ما راح يكون في listening في الاختبار، لكن أخذنا الكلمات اللي فيها. كيف أخش المنتدى؟ والله ما أدري، يفترض أنكم يعني تكون طريقة متاحة، زي ما تدخلون موقع تدارس ابحثوا فوق أدوات التواصل في المنتدى وتستطيعون الدخول. طيب كذا نكون انتهينا في اللقاء، وأي أسئلة أو استفسارات أرجو الدخول على المنتدى وطرح أسئلتكم بحيث تكون موجودة ومتاحة للجميع في أي وقت. أتمنى لكم التوفيق، ألتقيكم غدا على خير في أمان الله.